المدفون بأرض المدينة الرسول المشدد والمصطفى الأمجد والمحمود الأحمد مرتوب إله العالمين برند ورنال الذي منتهى منزله وقاب قوسين او ادنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والتين عبادة سمين کے سارے بڑھو سلوات بلند آوات الذي التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين فقد قال الله تبارك وتعالى في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام بلند ورنا صلى الله عليه وسلم نعرہ تکبیر ایمانی قوت نال بلند آواز نال کائنات دے خالق دے نال بہت بڑا اجتماع ہے ایک کمزور نعرہ نہیں چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری درود بر محمد و آل محمد بناون والا اللہ بولے سو تو میں تو گل کر دین دے بناون والا اللہ سناون والا رسول اللہ بچاون والا اسد اللہ قیامت تک اس دین دی حفاظت کرن والے علی دے یارہاں بے عیب پتر ہو گئے جناب دے سامنے میں وہ آیا مزیدہ تلاوت کی جس دے اندر خالق فرمایا ہے میں تہاڈے واسطے دین اسلام پسند کیا اس دنیا کے اندر اولاد آدم دے جتنے مذہب ہیں جی ہر مذہب والے دا یہ دعویٰ ہے کہ میرا مذہب حق جناب صحیح سن دے بیٹھے ہر مذہب والے دا یہ دعویٰ ہے کہ میرا مذہب حق چاہے کوئی ہندو ہے سکھ ہے
یہودیے نصرانیے مجوسیے اہل حدیث دیوبندیے شش امامیے آغا خانیے جیڑے مذہب تے بھی کوئی ہے اس دا اے دعویٰ ہے کہ میرا مذہب دوستو پڑھنے والے دی قسمہ ہو جی بال دلیر ہوندے نے بال پوز دے دو بال ایڈے دلیر ہوندے نے انہاں دے نال بولو نہ بولو صلوات پڑھو نہ پڑھو نارا مارو نہ مارو انہاں دی صحت تے کوئی اثر نہیں تے بال بندے ہوندے نے بول دے بولو تو کچھ پڑھ دے نہ بولو تو نہیں پڑھ سکدے میں دلیر ہے جو نہ میں بول دے نہ صلوات پڑھو مذہب کیوں اگر وہ حق نہیں سمجھتا تو اس مذہب سے ہے کیوں جی جدا ہر کسی نو اے حق حاصل ہے کہ وہ آکھے سڈا مذہب حق ہے علی دے غلاماں نو اے حق حاصل نہیں کہ اے آکھے سڈا مذہب ہی حق نہیں تسی میں نے دسو اے جڑے اگلے دن نعرہ سناونا ہے تے پچھلے نو معافی انہاں نہیں سنا جناب جنہاں دے کول سند کوئی نہیں او تا دن ساڈا مذہب حق کے تے جنہاں دے کول سند ہی ہے بھائی تے اے سند کہیں دتی ہے حسنین دے نانے تے فرمایا نرس الحق ما علی و علی ما الحق حق علی نالے علی حق نالے خوش نصیب اس رستے تے ہے جڑا پیغمبر آکھے حق کے زندگی لمبی ہوگی زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی تے دل وچ علی وی نہ ہووی او بد نصیبا دنیا تے نام میں سارے تو سن سان نارا میں صحیح کنے نوں کرے سا سلامت ہو آباد ہو زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی تے دل وچ علی بھی نہ ہووی او بد نصیبا نہ جمیا زندگی چھوٹی ہووی اولاد مطیع ہووی بیوی فرما بردار ہووی پوت لا یموت تے گزارا ہووی ہک ڈنگ دا ہووی تے ہک دا نہ ہووی لیکن دل وچ علی دی شاہ نشاں ہووی شاہپور دا خوش نصیب مومن دسا ہور کے منگدا ہے لکھ عظمت پوچھنی آئی تو روزے جزا دیاں تو پوچھ عام الفیل دے زمان تو پوچھ فوج پاکستان دے تمغہ نشان تو پوچھ بولو قرآن دے نام
ਦੀ ਸ਼ੀਆ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨੇ ਦੇ ਮਾਇਆ ਦਾ ਤੈਨ ਤਾਂ ਸਹਾਬੀ ਦਾ ਮਨ ਹੀ ਨਹੀਂ ਆ ਸਹਾਬੀ ਦਾ ਮਾਨਾ ਹੀ ਨਹੀਂ ਸਹਾਬੀ ਦਾ ਮਾਨਾ ਕਿਆ ਹੈ ਸਾਥ ਦੇਵਣ ਵਾਲਾ ਸਾਥ ਕੋਈ ਨਾ ਦੇਵੇ ਕਸੂਰ ਸ਼ੀਆਂ ਦੇ ਆਪਣੇ ਘਰ ਲਗਾਵਾਂ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਤੂੰ ਪੁੱਛ ਹੋਰ ਕਿਸੇ ਤੂੰ ਨਾ ਪੁੱਛ ਆਪਣੀ ਮਾਂ ਤੂੰ ਤਾਂ ਪੁੱਛ ਅਜੇ ਹੀ ਨਹੀਂ ਬੁਰੇ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣੀ ਮਾਂ ਤੂੰ ਤਾਂ ਪੁੱਛ ਮੁਲ ਸਭ ਕੀ ਬਲਾ ਮੋਮਨਾ ਦੀ ਮਾਂ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਭਈਆ ਦੀ ਮੈਂ ਪਾਕ ਨਬੀ ਤੋਂ ਸੁਣਿਆ ਫਰਮਾਇਆ ਸਰਵਰੇ ਅੰਬਿਆ ਕਿਆ ਲਾ ਯਜੂਦੋ ਆਹਦੁਨ ਸਿਰਾਤ ਇਲਾ ਮਨ ਕਤਬ ਲਹੂ ਅਲੀਉਨ ਅਲਜਵਾਲ ਕਿਆਮਤ ਦਿਨ ਕੋਈ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਉਤਨੇ ਤੱਕ ਪੁੱਲੇ ਸਿਰਾਤ ਤੂੰ ਗੁਜ਼ਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜੇ ਤੱਕ ਹਸਨੈ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਲਿਖਿਆ ਪਰਵਾਨਾ ਨਾ ਹੋਏ ਗੁਜ਼ਰੀਆਂ ਕਿ ਸਾਰੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਹੋ ਸਿਤਾਰਿਆਂ ਨੂੰ ਉਹਦੇ ਸੁਣੇ ਸਾਰੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਸਹਾਬੀ ਕਨਜੂਮ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬੀ ਸਿਤਾਰੇ ਦੋ ਰਾਤਾਂ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਸ਼ਾਹਪੁਰ ਦੇ ਗਯੂਰ ਸ਼ਿਓ ਦੱਸਾਂ ਕਿਹੜੀਆਂ ਦੋ ਰਾਤੀ ਇੱਕ ਉਹ ਰਾਤ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਦੇਖੋ ਇੱਕ ਉਹ ਰਾਤ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਤੇ ਦੂਜੀ ਉਹ ਰਾਤ ਜਦੋਂ ਸਵੇਰੇ ਅਲਮ ਮਿਲਣਾ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਖਾਨਾ ਵਾਹਿਦੀ ਹੁਜਤਾ ਹੁੰਦੀ ਖਾਨਾ ਵਾਹਿਦੀ ਇੱਕੋ ਘਰ ਰਿਸ਼ਤੇ ਦਿੱਤੀ ਬੈਠੇ ਸਾਡੇ ਘਰ ਲਾਸੀ ਸਾਡੇ ਘਰ ਨਾਲ ਲਾਸੀ ਤੋਰ ਕਹਿੰਦੇ ਸੁਣੋ ਮਤਰਾਏ ਤੇ ਬਰੇ ਕੇ ਤ੍ਰਿਆ ਨਾਰਾ ਆਇਆ ਦੋ ਰਹਿ ਗਏ ਜੀ ਸਾਡੇ ਘਰ ਨਾਲ ਲਾਸੀ ਤੋਰ ਕਹਿੰਦੇ ਘਰ ਦਾਸੀ ਜੀ ਮੇਰੇ ਪੀਰ ਅਮੀਰ ਤੂੰ ਯਾਰ ਹੀ ਸਿਤਾਰਾ ਕਹਿੰਦੇ ਘਰ ਲਾ ਸੀ
فرمایا نے میرے گھر لتھا خالق دا شکر ادا کرے سا، میرے غیر دے گھر لتھا اس دی عدالت دی گواہی دے. سمجھ آئی پی نے؟ تے دوئی کیڑی رات جدہ سویرے نو علم ملنا جی 39 دی گزر گیا. جناب جس ویلے ٹرے نا تے پیغمبر ایک شرط چلائیے، فرمایا لو تجنر رایت غدن رجلا قرارا قال دے دیو میں علم اس نو دے سا جڑا مرد سی. نماز
ਸਰਕਾਰ ਅਮੀਰ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਪਿੰਡਲੀ ਚ ਤੀਰ ਲੱਗ ਗਿਆ, ਕਢੇ ਦੇ ਨਿਕਲਦਾ ਨਹੀਂ। ਬਾਗ ਨਬੀ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਨੇ, ਸਰਕਾਰ ਦੱਸੋ ਤੀਰ ਕਢੇ ਦੇ ਜਨਾਬ ਅਮੀਰ ਨੂੰ ਲੱਗ ਗਿਆ ਨਿਕਲਦਾ ਨਹੀਂ। ਪਰ ਮੈਂ ਹੁਣ ਨਾ ਨਿਕਲ ਸੀ, ਇਹ ਉਸ ਵੇਲੇ ਨਿਕਲ ਸੀ ਜਿਸ ਵੇਲੇ ਅਲੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਸੀ। ਹਜ਼ਾਰ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ਾਨਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਤੂੰ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਹੀ ਨਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਚੂਹੇ ਮਾਰ ਗੋਲੀ ਆਉਣ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹੋਰ ਪੜ੍ਹਦਾ ਹੋਵੇ, ਪੈਸ਼ਾਨੀ ਤੇ ਮਹਿਰਾਬ ਹੋਵੇ, ਹੱਥ ਚ ਫਿਰੋਜ਼ਾ ਹਕੀਕ ਦੁਰੇ ਨਜਫ ਹੋਵੇ, ਮੋਮਿਨ ਫਿਰਾ ਹੋਵੇ, ਅੱਖ ਚ ਹਯਾ ਹੋਵੇ, ਦਿਲ ਚ ਮੁਹੱਬਤ ਤੇ ਪਿਆਰ ਹੋਵੇ, ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਉਸਦਾ ਇਲਾਜ ਵਿਲਾਇਤ ਚ ਹੋਵੇ, ਫਿਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਬਤਰੀਆ ਮੂੰਹ ਵਿੱਚ ਖੂਨ ਥੁੱਕ ਕੇ ਇਲਾਜ ਦੇ ਪੈਸੇ ਨਾ ਹੋਵੇ, ਤੇਰੇ ਤਰਕੇ ਦੇ ਲੰਘਣ ਕੀਤੀ ਆਏ
ਮਾਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਹੱਸਦੇ ਵੀ ਆਂ ਤੇ ਤਾੜੀਆਂ ਹੀ ਮਰੇ ਸਾਡਿਆਂ ਨੂੰ ਹੁਣ ਚੜ ਗਿਆ।
یک دروالا